جي نئين سوکڙي ڀڃ ته خبر پئي. هو اڄ به چئلينج آ؟ اڄ به چئلينج آ. اڙي بابا تون ڳجهارت ڏي ته هيئن توکي مائو ۽ لسي ڪري ٿو ڏيان، لسي ڪري ٿو ڏيئين. ها صفا لسي ڳجهارت ته اٿئي. ها ته پوء ڏي ته ڀتر وانگر ڀور ڪري ڏيئين. ها ڳجهارت چئي ٿي، وڻ جون سار م ميان سومڙا ڪاٺ جون اباڻن، هاڻ پٽ ڀڃ ته خبر پئي. واه واه ٻيو، وڻ جون ساريم ميان سومرا ڪاٺ جون اباڻن. ڪاٺ جون اباڻن. واه سائين واه واقعي ڳجهارت اڄ واقعي مکڻ واري ڏني اٿئي ۽ گهڙي کير واري ڏني اٿئي. سر ڪهڙو آ؟ سر اٿئي عمر ماروي. عمر ماروي واه سائين واه. وڻ جون ساريم ميان سومرا ڪاٺ جون اباڻن. وڻ جون سائين ڇا ٿئي؟ وڻ جون پاڙون آهن سائين. بچ. وڻ جون سائين وڻ جون ڇا آهن؟ وڻ جون سائين لامون آهن. بچ. وڻ جون شڱريون آهن، شڱريون وڻ جون. بچ سائين اڃا بچ. وڻ جون سائين وڻ جون ساريم ميان سومرا وڻ جون ماکيون، ماکيون وڻ جون سائين. بچ. الله! وڻ جون ساريم ميان سومرا ڪاٺ جون اباڻن. وڻ جون سائين ڇا ٿي چئي؟ وڻ جون ڇانئون، ڇانئون ساريم سائين ڇانئون وڻ جون. بچ. وڻ جون سائين پلڙيون، ٻوريون وڻ جون، ٻوريون. بچ. واه سائين واه وڻ جون سائين ڇا ٿي؟ وڻ جون پيرون، پيرون وڻ جون. بچ. الله! وڻ جون سائين انبڙيون، انبڙيون وڻ جون. بچ سائين اڃا بچ. الله! وڻ جون سائين گيدوڙيون، گيدوڙيون وڻ جون. بچ. ٻيرون وڻ جون، ٻيريون، مٺيون ٻيريون، ٻيرون ساريم. اڃا بچ. الله! وڻ جون کٻڙيون، پيرون کٻڙ، کٻڙ جيڪي هوندا آهن. بچ سائين اڃا بچ. واه سائين واه، وڻ جون ساريم ميان سومرا، ڪاٺ جون اباڻن. وڻ جون سائين ڇا ٿي، وڻ جون سائين ڇا ٿي چئي، وڻ جون سائين کنورون نه ٿي چئي، کنورون. بچ سائين اڃا بچ. وڻ جون لاکون، لاکون وڻ جون. بچ. الله! وڻ جون لاکون به نه ٿي چئي، وڻ جون کٽون، کٽون ساريم. بچ سائين اڃا بچ. وڻ جون سائين ڪرسيون، دريون. بچ. الله! وڻ جون سائين ڇا ٿي چئي، وڻ جون ڪاٺيون، ڪاٺيون وڻ جون. بچ سائين اڃا بچ. الله! وڻ جون ساريم ميان سومرا، ڪاٺ جون اباڻن. ڪاٺ جون منجون ڪونه ٿي چئي، منجون. بچ. ڪاٺ جون ڏويون. بچ. ڪاٺ جون ڪرسيون. اڃا بچ. ڪاٺ جون سائين واه صاحب واه ڙي واه، ڪاٺ جون، ڪاٺ جون سائين کنورون نه ٿي چئي، ڪاٺ جون ڦوٽون، ڦوٽون ڪاٺ جون. بچ. ٻيانيون ڪاٺ جون، ٻشانگيون. بچ سائين اڃا بچ. ڪاٺ جون گلولون، گلوليون. بچ. ڪاٺ جون سائين ڇا ٿي چئي، ڪاٺ جون ڪجايون، ڪجايون ڪاٺ جون. بچ سائين اڃا بچ. الله! ڪاٺ جون ڀريون. بچ. الله! ڪاٺ جون واه سائين واه، ڪاٺ جون تيليون، تيليون ڪاٺ جون. بچ سائين اڃا بچ. الله! واه سائين واه، وڻ جون ساريم ميان سومرا، ڪاٺ جون اباڻن، وڻ جون ساريم ميان سومرا سائين ڇا آهي وڻ جون، وڻ جون ڏندڻ، ڏندڻيون. بچ سائين اڃا بچ. واه سائين واه، ڪاٺ جون پاڙون نه ٿي چئي. بچ. ڪاٺ جون مساڳ، مساڳ ڪاٺ جون. بچ سائين اڃا بچ. گدامريون سائين گدامريون. بچ. الله! وڻ جون کجون سائين کجون ساريم. بچ. الله! واه سائين واه، وڻ جون سائين کجون به نه ٿي چئي، وڻ جون انبڙيون به ساريم، انبڙيون. بچ سائين اڃا بچ. الله! وڻ جون سائين ڇا ٿي چئي، واه سائين واه، وڻ جون ساريم ميان سومرا، ڪاٺ جون اباڻن. ڪاٺ جون اباڻن. ڪاٺ جون اباڻن. ڪاٺ جون سائين ڇا ٿي چئي؟ ڪاٺ جون سائين ڇا ٿي چوي؟ ڪاٺ جون، ڪاٺ جون سائين تسبيحون ڪونه ٿي چئي، مڻيا ڪاٺ جون، مڻيون. بچ. مڻيون به نه ٿي چئي. مڻيون به نه ٿي چئي، بچ. الله، ڪاٺ جون سائين ڇا ٿي چئي؟ ڪاٺ جون تيليون نه ٿي چئي. بچ. ڪاٺ جون ئي ويهاڻيون نه ٿي چئي. پکيون، پکيون ڪاٺ جون. بچ. ڪاٺ جون پٿيون، پٿيون ڪاٺ جون. بچ. ڇتون ڪاٺ جون. بچ اڃا بچ. الله! واه سائين واه، واه واه ٻيو واه جي ڳجهارت ڏني اٿئي واقعي ٻيو وڻ جون ساري ۾ ميان سومرا ڪاٺ جون اباڻن وڻ جون سوپاريون نٿي چئي سوپاريون وڻ جون. بچ سائين اڃا بچ. سوپاريون به ڪونه ٿي چوي. سوپاريون به ڪونه ٿي چوي. ال وڻ جون سائين تلسيون وڻ تلسي وڻ سائين. بچ. الله! وڻ جون ساري ۾ ميان سومرا ڪاٺ جون اباڻن وڻ جون ساري ۾ ميان سومرا ڪاٺ جون اباڻن ڪاٺ جون سائين ڇا ٿي چئي ڪاٺ جون سائين ڇا ٿي چئي ڪاٺ جون صندليون ڪونه ٿي چوي. بچ سائين. واه سائين واه ڪاٺ جون سائين ڇا ٿي چوي ڪاٺ جون ڪاٺ جون ڇانئون نه ٿي چئي. بچ سائين اڃا بچ. ها سائين واه واه سائين واه وڻ جون سائين ڇا ٿي چوي وڻ جون سائين ٽاريون نه ٿي چئي. بچ. وڻ جون سائين ڇا ٿي چوي وڻ جون سائين پلڙيون نه ٿي چئي پلڙيون. بچ سائين اڃا بچ. الله واه سائين واه ڪاٺ جون ڦوٽون نه ٿي چئي انگ اکيون ڪاٺ جون. بچ. هئي هئي واه سائين واه وڻ جون ساريم ميان سومرا ڪاٺ جون اباڻن ڪاٺ جون اباڻن سائين ڇا ٿي چوي ڪاٺ جون ڪاٺ جون سائين منجون نه ٿي چئي منجون ڪاٺ جون. بچ سائين اڃا بچ. اڃا بچ ڪاٺ جون اکريون مهريون نه ٿي چئي. بچ سائين اڃا بچ. ڪاٺ جون سائين جنڊيون نه ٿي چئي جنڊيون ڪاٺ جون. جنڊيون به ڪاٺ جون ڪو ٿي چئي بچ. ڪاٺ جون ڍڳي گاڏيون. بچ. الله واه سائين واه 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 وڻ جون ساريم ميان سومرا ڪاٺ جون اباڻن هاء هاء وڻ جون سائين ڇا ٿي چئي وڻ جون ساريم ميان سومرا ڪاٺ جون اباڻن ڪاٺ جي مڪڙي ڪانه ٿي چوي. بچ. ڪاٺ جي سائين هو لسي ولوڻ واري جهولي ڪانه ٿي چوي. بچ. الله ڪاٺ جي ته ڪا پيالي ڪونه ٿي چوي. اڃا بچ. ڪاٺ جي ڪنگي ڪونه ٿي چوي. بچ سائين اڃا بچ ڳول ڳول ته خبر پئي. الله واه سائين واه ڪاٺ جي ڪنگي به نه ٿي چوي. ڪاٺ جي ڪنگي. لڳي به ڪو ٿي چوي. الله ڪاٺ جي اکري نه ٿي چوي اکري. اکري به ڪاٺ جي ڪو ٿي چوي بچي. ويلڻ ڪاٺ جي ويلڻ. بچي. هئي هئي واه سائين واه واقعي اڄ سائين واقعي ڀلي ڳجهارت ڏني اٿئي. وڻ جون ساريم ميان سومرا ڪاٺ جون اباڻن. ڪاٺ جون اباڻن. ڪاٺ جون انباڻن واه سائين واه ڪاٺ جون سائين ڇا ٿي چئي. ڪاٺ جون سائين باهيون نه ٿي چئي. بچي. باهيون نه ٿي چئي ڪي ڇارون ڪو هوائون ڪاٺ جون. بچي. الله ڪاٺ جون سائين ڇا ٿي چوي ڪاٺ جون ڪاٺ جون سائين تيليون به نه ٿي چوي. تيليون به ڪاٺ جون ڪونه ٿي چوي. هل واه سائين واه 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 اڄ سائين واقعي ڳجهارت سائين ڀلي ڏني اٿئي. وڻ جون ساريم ميان سومرا ڪاٺ جون اباڻن ڪاٺ جون سائين آهي ڪهڙي شيء هر ڪاٺ جون اباڻن وڻ جون ساريم ميان سومرا ڪاٺ جون اباڻن هئي هئي واه جي ڳجهارت ڏني اٿئي ڪاٺ جون سائين ڇا ٿي چوي ڪاٺ جون سائين ڇا ٿي چوي ڪاٺ جون سائين باهيون نه ٿي چوي. بچي. کوريون نه ٿي چوي کوريون. بچي سائين اڃا بچي. ڇاريون ڪاٺ جون ڇاريون. بچي. ڪي ڀريون ڪاٺ جون. بچي. ڍڳيون ڪاٺ جون. بچي. الله وڻ جون وڻ جون سائين ڇا ٿي چوي وڻ جون سائين هوائون نه ٿي چوي. بچي. ٻوريون نه ٿي چوي ٻوريون ڪاٺ جون. بچي سائين اڃا بچي. الله ڪاٺ جون سائين ڪا گونچ نه ٿي چوي گونچون ڪاٺ جون. بچي. ڪا مد ڪاٺ جون مد. بچي. الله ڪاٺ جون ڪاٺ جون سائين ڇا ٿي چوي ڪاٺ جون ڪي ٻاريون نه ٿي چوي ٻاريون ڪي. بچي. الله وڻن مان به ڳوليس ڀلي وڻن مان. ها سائين وڻن جو ساريم ميان سومرا ڪاٺ جون اباڻن وڻ ڪاٺ جون مان وڻ جون ساريم ميان سومرا وڻ جون وڻ جون سائين ڇا ٿي چوي وڻ جون واه جي ڳجهارت ڏني اٿئي ڳجهارت هي منهنجي اڳ ۾ ٻڌل آهي پر هينئر منهنجي دماغ ۾ اچي ئي ڪانه ٿي ڳجهارت وڻ جون ساريم ميان سومرا ڪاٺ جون اباڻن وڻ جون سائين ٽاريون نه ٿي چئي ٽاريون. بچ. وڻ جون سائين ڪوڪا ڪي ڪنڊيون نه ٿي چئي. بچ. وڻ جون آکيريون نه ٿي چئي آکيريون وڻ جون. بچ سائين وڻ جون آکيريون به ڪونه ٿي چئي. آکيريون به هونديون آهن نه وڻ جون آکيريون جنهن ۾ وڻ تي ويهندا آهن پکي پرڀ. ها ها وڻ جون آکيريون به نه ٿيون چئي. وڻ جون سهولتون نه ٿي چئي سهولتون ساري. بچ سائين اڃا بچ. اي هي واه سائين واه وڻ جون ساري ۾ ميان سومرا ڪاٺ جون اباڻن ڪاٺ جون اباڻن ڪاٺ جون سائين ڇا ٿي چئي. هاء هاء وڻ جون ڇا ٿي چوي سائين وڻ جون وڻ جون ماکيون نه ٿي چوي. بچ. واه سائين واه وڻ جا پکي پرگهه وڻ جون ٻٺيون نه ٿي چوي. بچ. وڻ جون ڊنگهريون نه ٿي چوي. اتي رک هاڻ ڳجهار ته ڀڄي پئي. وڻ جون ڊنگهريون. وڻ جون ڊنگهريون. تاڙي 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 مون توکي ڇا چيو نه ائين ڀتر وانگر ڀڃي ٿو وڃين نه وئي نه ڳجهار ته. وئي ڳجهار ته وئي. هاڻ ته ڳجهار ته سڌي ڪر سائين سڌي ڪر ڳجهار ته. ها ها ڳجهار ته سڌي ٿيندي بلڪل. ها ڳجهار ته آهي وڻ جون سارم ميان سومرا ڪاٺ جون اباڻن وڻ جون ٿئي ڊينگريون ڪاٺ جون ٿئي کوڙيون. واه سائين واه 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 وڻ جون ڊنگريون ڪاٺ جون کوڙيون جيڪي انهي ڌنارن ٻڪرين جي واڙ ۾ اهي ڍنگريون ميڙي سيڙي اهي کوڙيون هيون. کوڙيون هيون. اتي وڃي ان ماروي ٿي چوي ته وڻ جي ساري ميان سومرا ڪاٺ جو اباڻن. جيئن ته من انهي پنهنجي ماروئڙا ان کي ياد آيا ته هي ڍنگريون منهنجي ماروئڙن ميڙي هتي کوڙيون هيون کوڙيون ٻڪرين جي هيون. واڙ ۾. واه سائين واه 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 روشن پاڪستاني واه. جيئن ته پيارا دوستو هي تمام سٺي ۽ سهڻي ۽ گهڙي کير واري ڳجهارت هئي ۽ سر هو عمر ماروي. پيارا دوستو هي وڊيو توهان کي سٺي لڳي ته براء مهرباني اسان جي چينل کي سبسڪرائب، لائيڪ ۽ هن وڊيو کي شيئر لازمي ڪندا ته پوء دوستو موڪلاڻي ڪانهي سنڌ سلامت. ساٿ سلامت.